Tawbaan tokkollee gartanii isaaniif gartee hin kennamtu je warra ganama amanee galgala kafaru. Ka yeroo gartee duniyaa harkata mirqaanii yeroo gartanii rabbi xiqqoo tokko imtihaana isaan tuqe immoo waan biraa ta'an sana je rabbi subhaanahu wa ta'ala. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأصلي وأسلم على النبي الإسلامي والنبي العالمين إلى الثقلين نبينا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم أجمعين أما بعد أحبة الكرام السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي من علينا بأن يغير لنا مواسم الخيرات. الله جل جلاله تبارك وتعالى له الحمد كما ينبغي لجلال وجهه وعظيم سلطانه. ربي كينيا سبحانه وتعالى قالني هاغو هواسا كينيا بريدا إن شاء الله تعالى تي في إسلاماتف إن شاء الله تعالى هردفا خيرنا هردفا بركة. ربي سبحانه وتعالى ورقرتي خيري بكا وندتي هردف ربي نهاغدو ويانا الراقة إن شاء الله قمتشو خيري ولتدفنين قمتشو قرتي بريدا تيسو قرتني بريدو أرقويتو جاء قرتني محرم جاء ربين قرتي قرآن كيستي شهر الله المحرم جري جاء أفرن وان شفاو ربين كيس حرام ما يسي جبيس سلا جاء هند كيست أرجتني وان ربي سبحانه وتعالى حرام قد هندنو حرامو قرو جاء أفر كيس جيني أفر جاء كل لما كيسا جاء محرما قرتي ججبدو تيجو كناف بوليين جاء قرتني كنا كيسا غايرو غبابا بود إن شاء الله تعالى جاء ما قرتي تسينا جرو جاء محرم تقرتني رفو جراتا. وهذا من فضل الله تبارك وتعالى على المسلمين. ربي قرتي أمة إسلاما فني أجائبا فني عبادات مرة بالحج ومرة كذلك بالصيام ومرة بالزكاة ومرة كذلك بشهر المحرم. أكنمت ربي قرتي مؤمنة قرتي ليتفنن في أنواع العبادة. أكا عبادة كي ست قرتي يروه الدو namni gartanii aynata aynataana gartee itti gammadaa taa'u haala gartee itti jijjiirratee mooraal isaa argataa taa'uun hawwiin isaa dheerataa deemtuuf rabbiin gartee funuuna ibaadaa hunda nuu bal'ise jechuu. Ji'a kana gartee jiini shahrullahi almuharram ji'a gartanii rabbiin ji'a haraamaa jedhee min shuhuuri sana ji'a gartanii amatatti dhufu keessa rabbiin subhaanahu wa ta'aalaa quraana keessatti bilcheessee maqaa isaa dubbatee إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم. ربين كين يغرتي دوبا لكوف سجيا كودا لما كما سنبيتنجي كودا لمن كان كيسا أفرا غرتي جيا الفاتو جيا كبجا قديتن جرا ككيسا إبادان كيسا دچا إسنتاتو yoo dogongortanii karaarraa baatanillee maasiyaan keessan keessa dachaa taatee isin halaaktutu jira ofirraa eeggadhaan hunja rabbiin subhaanahu wa ta'ala. Walaa budda وحري لكل مسلم ومسلمة حق dhugaattuu nama muslima ta'ee fi intala muslima taateen أن يستقبل مثل هذا العام الهجري الجديد بتوبة نصوحة وباستقبال مباركة وبذكر الله جل وعلا وبالإنابة والرجوع إليه تبارك وتعالى. رب التفولة دي بيودان توبة النسوها قرتي جبي فتشودان جاء بريدا كناكن أمتها را إسلام نكابو كان نتي جنواري لما في مسكرمي بيتشادا وننو لكو إنو يروه الدو. لكن شهر الله المحرم أول شهر إسلامي هجري معروف جاء قرتني جالتما بيكما أول قرتني جاء فانا ربا جتشو كا قرتني بيكون إسا فايدا قدا قرتين وقب كربين كيني سبحانه وتعالى faayidaa guddaa gartanii keessa nuu kaa'e jechuu. Tawbatan nasuuhaa dhugaatiin rabbitti deebine agartee waan kaleessa maasiyaa godhaa turrerraa toobannee gama rabbi yoo deebine akkuma rabbiin keenya watuubuu ila Allaahi jamii'an ayyuhal mu'minuuna la'allakum tuflixuun akka milkooftan yoo barbaaddan tawbaadhaan gama rabbii deebi'aa jee agartee rabbiin keenya subhaanahu wa ta'ala. Kanaaf rasuulli keenya alayhi salaatu wassalaam wallaahi innii la astaghfiru Allaha fil yawmi 100 marra yeroo gartanii 100 rabbii kiyya araarama gaafadha guyyaa rabbii guyyuu jee agartee rasuul rabbi alayhi salaam. Rasuula kami akkas jedhu kun rasuulun qad qaala Allahu fi sha'nihi ghafara Allahu laka ma taqaddama min dhanbika wa ma ta'akhkhar. Rabbiin gartanii subhaanahu wa ta'ala dilii kee ta duraatiif ta duubaa sii dabarsinee jirra irraa sii buunee jirra. افعل ما شئت كفيت تي ربين قرتي رسولا جده أغرتني رسول الله عليه الصلاة والسلام يرون إبتك استغفار قدا لأنه القدوة المباركة إسة إمام كينيا لقد كان لكم في رسول الله أسوة حسنة إيغ ربنا جده نهيف كرا غرتني قدا جراني جتشو بيكني كرا كان الرافة يدتشو قبنا وبليين إيمانا لأن الله تبارك وتعالى قرآن ساكي ستمال لنجد وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا أني قرتني أرارما دا جربين ملالة دبتنا يا جران أني أرارما دا بيكا جربين لكن إن يوف جتني نغافتني جرتو جي لمن تاب نما توبته في وآمن نما توحيدك جلفته في ربي سبحانه وتعالى إيغسي قرتني مالته توبته توحيد ساك جلفته إيغسي كقد جدي قرار قدابته ولم زلمين في ربي سبحانه وتعالى إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا يعني ثم ازدادوا كفرا لن تقبل منهم توبتهم جاء براكست توبان تقول لي قرتني ساني في قرتي إن كان نمتوجي ورقة نما آمني قلقل كفروا كيرو ما قرتي دنيا أركت مركاني يرو قرتني ربي تكو تكو امتحان سانتك إمو وان براتا أنسانا جا ربي سبحانه وتعالى كنافو قرتني دوبا ربين كي نمالون جي إني لغفار أني أرارما دا لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى أفرنتنا يو قبات ورا ملكي القرآن الرقاسي به يو توبت يو إيجاسي قرتني دوبا إيمان في توحيد كيتا بدعة في شركي دفتي قد دابت إيجاسي وان أججمت طاعة الله في سنة الله وفي سنة رسول الله كيستي إبادة رقد دابت إيجاسي قرتي استقامة القلب واللسان كارمني كان كي همتون دبن كقلبين كان كي تفرمني كان كي ولين خلافني يواتي كنتاتي أنت المستقيم حقا وأن هذا صراطي مستقيما الرجل تججل يوكسي كنافو قرتني ربين كي سبحانه وتعالى شرط التيتنا لفكاي يا بولين إيمانكم قبيا آخرات عجائبات وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى أما قرتي جزيت دونتي استغفر الله استغفر الله جاتما ديمنا التوبة لها شروطها شرطين قرتي توبة لفين دقدا كتوبة والفولين أبو كتوبتك توبة النسوحة سيقولوا رسول ربي نوهمني جران جتشو مالي في ما سياسة انت جتين أدامو شرطين توبان كي تقبلمون لموت انديبو جتي غرام رجو إيغسي قرتي أما اللي هو نداما في غرام رجو وجن هركني كتي براديمو كوني حق ربي تشرطين كون سدين حق بني آدم كيستو يو الربان ظلمين نماس برجرات حميدان وان انتان الركيس رقاك جبا اتباته دا زلمته يو جرات يو تكي أركاني سميته تكي حق أسافو دته جراته دي بفتو مالي أبدا كن توبان شرطي ساسين قوتو يجو أما غرته توبة سندامته إيغسي غرته حركة دكته برادمته لموت انتبو جته غرام رجون ما بينك وبين الله سيفي رب جدو يج يو أما كحق بني آدم واسب رجرم بيكته رسول ربي رقفته صلى الله عليه وسلم وان سنجدا أدو الحقوق حق قرتي في الراكنة يا رسول ربي عليه الصلاة والسلام قبل أن يكون درهم ولا دينار ردوا المظالم ظلمي سنبرجرتو في الراخ فلا ديبسا دفاتي وسو قرتي دولارا في برين كفل بو مالك كفل جتي بري دولار اللي وركين اللي سران فود أمني درتي قويا قيامة صلاة كان كيرا فودانيتي صلاة قرتي عباداتي قبض قورانيتي وردينيتي كفلاني قل لها فجرات يجو قرتي ما رسول ربي عليه الصلاة والسلام ميسين كيسا نمني خسارة كإرا أرجتي دوبا كإرا مجرشات أمورا أين جنان ما لا درهم له ولا دينار نما قرتني ما لا درهم له ولا متاع نما وان تكلي أركان قبنتو مسكينة جرم جنان كلك يا ريون قبنس برنما أرجتا مسكينة جتشو ربي برتي من ياتي بصلاة وصيام وصدقة وزكاة فيعطى لهذا من حسناتي ولهذا من حسناتي نما دنياتي نما زلمه كان الربان كان أركان كان هوريدان كان مالين هدادان قياما نما بوسه ويا قياما ورديني صفي سينه دفيفي صلاة الرسوم الرسول را كفلا قل لها فيلقى في جهنم على وجهه فول ساتيني بدتي شر يا رسول ربي عليه الصلاة والسلام نسأل الله السلامة والعافية وجزاكم الله كل خير والسلام عليكم ورحمة الله وبركاته.